نوجواني جو عالم آ. پنهنجي ڳوٺ جي ڀر ۾ ڍڳن سان بيٺو آ. پير سائين محمد بقا شاهه صاحب رحمة الله عليه. غريبي حال آ، پنهنجي گهر جو ڪم ڪرڻ عيب به ناهي. اتفاق اهڙو ٿيو، انهي ڳوٺ جي ڀر ۾ ڪچي سڙڪ ويندي هئي، جيڪا لاڙ کي ۽ اتر جي علائقي کي ملائيندي هئي. حضرت ڀٽائي صاحب رحمة الله عليه هميشه ڀٽ تان هلندو هو، وچ تي منزلون ڪندو هو. کوهڙن جي شهر ۾ هن جا اڄڻ فقير مريد ها. انهي اڄڻن مريدن ۾ رهندو هو. انهي مريدن ۾ رهي وري صبح جو روانو ٿي گهوٽڪي جا سيد ها. سيد محبوب شاهه رحمة الله عليه جيلاني طريقي جو هو. منهنجا ادا ان سان ڪچهريء جي لاء رهاڻ تي انهي دڳ سان ڪيئي دفعا ايندو ويندو هو. انهي زماني ۾ کوهڙن جا مخدوم به شريعت جا صاحب ها ۽ وڏا درويش ها ۽. شريعت جي مٿان سخت هنن جو عمل هوندو هو. انهن مخدومن کي ڪنهن ٻڌايو ته ڀٽائي صاحب الله الله ته ڪندو آ پر دنبورو به وڄائيندو آ. ڇا ڪندو آ؟ مخدومن چيو ته الله الله ڪري نيڪ آ، نماز پڙهي نيڪ آ، خدا کي ياد ڪري ڀلو آ، پر دنبورو شريعت ۾ جائز ڪونهي، ٻئي دفعي جيڪڏهن مخدوم اسان جي کوهڙن ۾ آيو ته مخدوم کي تعزير ڏينداسين. شريعت جو تعزير ڏينداسين. مخدوم صاحب رحمة الله عليه اها ڳالهه ڪري ڇڏي. ڀٽائي صاحب کي مريدن ٻڌائي. ڀٽائي صاحب کوهڙن ۾ اڄڻن فقيرن جي نار تي ٻاهر ٻنيء تي وڻ جي هيٺان ويٺو آ. صبح جو ٽائيم آ، فجر جي نماز پڙهي تسبيح پڙهي رهيو آ. ڪنهن ماڻهوء چيو، سائين مخدوم صاحب چيو آ ته ڀٽائي کي اسان تعزير ڏينداسين. ڀٽائي صاحب هميشه پنهنجي نفس کي ماريو هو. ته طمع ڇڏ تمام، گولا جي گولن جا. تن جو ٿي غلام، صبر جي شمشير سان، ڪر ڪيني کي قتلام. ته نانگا تنهنجو نام، لکجي لاهوتن ۾. ڀٽائي صاحب پنهنجي نفس کي اهڙو ماريو. مريد کي چيائين، بابا مخدوم صاحب شريعت جو صاحب آ، ولي آ، درويش آ، شرع جو مالڪ آ، اهو جو هلي اچي تڪليف ڪري مان کي تعزير ڏي، ان کان مان ڇو نه پاڻ کي تعزير ڏيان؟ مريدن چيس، توهان وري ڪيئن تعزير ڏيندؤ؟ چي بابا مان ڏيان ٿو. ڪو دانگي جو ٽڪرو کڻي آ ته مان پنهنجي منهن کي مکيان. ڪي جتيون کڻي آ ته مان ان ۾ ڌاڳو ٻڌي پنهنجي ڳچي ۾ وجهان. پنهنجي نفس کي پاڻ سزا ڏيان جو مخدوم هلي اچي مون کي سزا ڏي، مان پاڻ ڇو نه ڏيان؟ مريدن چيو قبلا اسان ڪو نه ڪنداسين. ڀٽائي صاحب پاڻ اٿيو، اهو پنهنجي ڳچي ۾ هار وڌئين، پنهنجي منهن مبارڪ کي اها ٺڪري گهمايائين، منهن مبارڪ جي مٿان داغ ڪڍيائين. انهي زماني ۾ جيڪو مخدوم صاحب رحمة الله عليه مخدوم محمدي جنهن جو نالو هو، وڏو درويش هو، ڄمندي ئي ڄام هو. قدرت خدا جي هن جي پيشانيء جي مٿان ڄمڻ سان ئي اسم ذات الله لکيل هوندو هو. پر سدائين جهنڊ ۾ هلندو هو. صبح جي نماز پڙهي مسجد ۾ ويٺو آ، ڪڏهين بزرگ بزار ۾ ڪونه ويو هو مخدوم محمدي. ايئن اوچتو اشراق جي ٽائيم تي ٽپ ڏئي اٿيو، پيرين اگهاڙو، بزار مان ڀڄندو ٻاهر نڪتو، ماڻهو ڪڍ لڳا ته سائين شهر ۾ ڪڏهين ڪونه ويو آ، پيرين اگهاڙو، منهن تان چادر لهي وئي آ، ڳالهه ڇا؟ ڊوڙندا ڊوڙندا خليفا مريد اڳ ڦري آيا، او مخدوم محمدي! ڏي خبر ڪاڏي ٿو ڀڳو وڃين؟ پاڻ فرمايائون، ادا ڀٽائي صاحب اسان جو مهمان آ، هن کي الائي ڪنهن غلط ٻڌايو آ ته توکي مخدوم تعزير ڏيندو، اسان ته اهڙو ارادو ڪونه ڪيو هو، پر ڀٽائي صاحب پنهنجي منهن کي پاڻ تعزير ڏنو آ. مان ڊوڙندو انهيء جي ڪري وڃان ٿو جو مان ڏٺو آ ته مديني وارو سائين پاڻ هلي آيو آ، عبداللطيف ڀٽائيء جو منهن ڌوئي رهيو آ. مان اوڏي ڀڳو ٿو وڃان جو منهنجو مديني وارو سائين آيو آ. اهو ڀٽائي ايڏو ڪامل ولي. جنهن جي لاء محبوب مديني کان هلي اچي بقول حضرت مخدوم محمدي جي. اهو جيئن جو اچي سائدي کان لنگهيو. پير سائين پٽ ڌڻي ڍڳن سان بيٺا هن. پير سائين پٽ ڌڻي سلام عليڪم ڪيس ڀلي آئي ڀٽائي صاحب خوش آهيو؟ چي الحمدالله خوش آهيو توهان به؟ چي شڪر آ. ترسو ڀلا ڪا نيرن ڪو پاڻي؟ چي نه بس اسان کي گهوٽڪي وڃڻو آ. ڀٽائي صاحب سان ٻه ٽي فقير ها اهي پٺيان لايو. فقيرن جو ٽولڙو وٺيو اڳتي پي ويو. جنهن مهل ٿورڙو اڳتي هليو آ تنهن مهل پير سائين محمد بقا شاهه صاحب رحمة الله عليه کلي ڪري چون ٿا، خوش طبعي ڪري چون ٿا، مذاق طور چون ٿا، او شاهه عبداللطيف! هڪڙي جاء تي ڇو نه ٿو ويهين؟ ويهي الا الا ڪر، پاڻ به رلندو پيو وتي، خلق به کڻي پٺيان لاتي اٿي. اهي خلق جا خليفا پويان لائيندو پيو گهمين، هڪڙي جاء تي ويهي رهه. هي خليفا تنهنجي پٺيان لڳا ٿا گهمن پيا، ويهندي ته خليفا به ويٺا هوندا. ڀٽائي صاحب پوئتي موٽي پيو آ. پير سائين محمد بقا اڃا شادي به ڪانه ڪئي آ. چوي ٿو، ادا منهنجي پٺيان ته هي ٻٽڙي فقير هن. تنهنجي پٺيء مان ڪامل ولي محمد راشد پيدا ٿيندو، جنهن جي پٺيان ڪروڙين لڳندا. يا رسول الله. ادا ڀٽائي صاحب اکين وارو هو نه؟ اها جيڪا ڪرامت مان ٻڌايان ٿو ڀٽائي صاحب جي ڪنهن سڪندري ڪانه لکي آ. متان ڪو سڀاڻي چئي ته سڪندري ٺاهي پنهنجون ڳالهيون لکندا آهن. نه وري ڪنهن حر جماعت جي فرد لکي آ. ڇو سڀ ڪو چوندو ته دا پير پنهنجي کي سڀ ڪو واکاڻيندو آ. حر جي به لکيل ڪانهي اها ڳالهه، ڪنهن سڪندري عالم جي به لکيل ڪانهي ڪا، روضي ڌڻي جي ڪنهن خليفي به ڪانه لکي آ. اها ڳالهه جيڪا مان توهان جي آڏو بيان ڪئي، اها ڪٽر شيعو هو مرزا قليچ بيگ، جيڪو اسان جي مذهب جو به ڪونه هو، پر ان پنهنجي ڪتاب ۾ روضي ڌڻي جي ڪرامت لکي آ ۽ عبدالحسين سانگي مرحوم ان به اها ڳالهه لکي آ. اهي ٻئي اسان جا ناهن، نه سڪندري هن نه حر جماعت جا هن، پر پنهنجي ڪتابن ۾ روضي ڌڻي جي ڪرامت لکي ويا هن ته برابر ان ڀٽائي صاحب جي ڪرامتن ۾ لکي ٿن ته ڀٽائي صاحب جي اها ڪرامت سچي ٿي، اهو سيد اتر ۾ پيدا ٿيو، جنهن جو نالو محمد راشد هو، جو هلندو هو ته لکين ماڻهو پٺيو لڳندا ها، لا اله الا الله جي ضرب لڳندي هئي ته وڻن مان به لا اله الا الله جو آواز نڪرندو هو. ڏيندئي ڏس پرينء جو، سبحان الله. ڏيندئي ڏس پرينء جو، لس ليون لاڻا ته کٿوريء هاڻا هتئون هوت هليا ويا. منهنجا دوستو عزيزو! اهو مرزا قليچ بيگ يا عبدالحسين مير عبدالحسين سانگي لکن ٿا پيا ته ان درويش روضي ڌڻي رحمة الله عليه جنهن لکين پٺيون پنهنجي لڳايا، ڀٽائي صاحب ڄمڻ کان اڳي پيو ٻڌائي ته ان جي.